زبنیا مسافر چرازینو تصویر گورا خود تصویر نکڑی قسینو دیارانو نمی حال احوال رواخلا بیاد قبر خاطر آشستر گسرینو چه معلومات در تطول واقعاشی تو غم جنی غندی والی کاتپینو د قلم په ژبه داس حقیقت وایا چیز چا وژل یم چکړي نارینو مینوال ظلم ډیر له حد سوا شو چه ونگرزی پتا کی تو اشمینو محمد ولی میران شوالا اوز دا حال دا ادبار مکوا د چاپ یارانینو ادبار مکوا د چاپ یارانینو